ڀلي بک ڀرم جي، شال نه وڃي شان. هي هڪ پهاڪو آهي. هن پهاڪي ۾ سمجهايل آهي ته حالات ڀلي ڪهڙا به هجن پر ماڻهو پنهنجي عزت تي داغ نه آڻي ۽ ڪنهن جي به اڳيان هٿ ٽنگي بيعزتو ٿي بيهڻ کان بهتر آهي ته بک کي چڱو سمجهي ماٺڙي ڪري ويهي رهجي ۽ صبر کان ڪم وٺجي. جيئن ڪنهن شاعر چيو آهي ته ڪنهن جو ڪاڻيارو نه ٿي، ڪنهن وٽ هٿ نه ٽنگ، توڙي تنهنجي انگ، ليڙون چار لباس ۾. ڀلا ڀلي جو ڇيهه ئي ڪونهي. هي هڪ چوڻي آهي، جنهن جو مطلب هي آهي ته هر شيء هڪ ٻئي کان ڀلي پئي آهي. هڪ جي مٿان ٻي شيء ڀلي کان ڀلي آهي ۽ چڱائي جي ڪا به حد ڪونهي، ڪو به دنگ دڙو ڪونهي. ان چڱائي جي حد ٿي وئي آهي ۽ ڀلي کان ڀليون شيون به آهن. ۽ هڪ ٻئي کان وڌيڪ پيون آهن. هر شيء پنهنجو مٽ پاڻ آهي. ڀلو ڪر ته ڀلو ٿئي. هي هڪ چوڻي آهي، جنهن جو مطلب هي آهي ته تون ٻئي سان ڀلائي ڪندين ته توسان به ڀلائي ۽ چڱائي ٿيندي. مطلب جهڙو تون ڪندين، اوڙو ئي وٺندين. جنهن کي جهڙي عزت ڏيندين، جنهن سان جهڙو هلندين، اڳلا ماڻهو توسان به اونهين ئي هلندا. تون ڪنهن سان به چڱائي ڪندين ته توسان به ضرور چڱائي ٿيندي. هن چوڻي ۾ هڪ اخلاقي سبق سمايل آهي. ڀڳو سڄو نه ٿئي، هڪڙو موتي ٻيو من. سڄو ٿئي ته به سنڌو رهجي وڃي، يعني نشان رهجي وڃي. هن چوڻي جي معنيٰ ۽ مطلب ڪجهه هن طرح آهي ته، جيڪڏهن دل هڪڙو دفعو ٽٽي پئي ته ٻيهر ڪونه جڙي سگهندي. ساڳي طرح مڻيو يا موتي به ٽٽي ۽ ڀڄي پوي ته اهو به جڙڻ مشڪل آهي. جيڪڏهن اهي ٻئي جڙي ۽ ٺهي به وڃن ته به سنڌو يا نشان سو ضرور ڏيکاريندو. ڀري به ڳري، پنڌ به پري. هي هڪ پهاڪو آهي، جنهن ۾ ظاهري طرح ته ڏيکاريو ويو آهي ته هڪ ڀري آهي، جيڪا تمام گهڻي وزني آهي ۽ اها مٿي تي يا ڪلهي تي کڻي پري پڄائڻي آهي. ظاهري طرح ته هن ۾ اهو ئي ڏيکاريل آهي، پر اندروني طرح سان هڪ مشڪل ڪم ۽ ڏکي ڪم طرف اشارو ڪيل آهي. مطلب ماڻهو تي ڪو به وزني ڪم، ڪو به مشڪل ۽ امتحان ۾ وجهڻ وارو ڪم پئجي وڃي ته پوء ائين ئي چوندو آهي ماڻهو ته ڀري ڳري آهي ۽ وڃڻو به پري آهي. ڀلن پيٽان ڍلا، ڍلن پيٽان ڀلا. هي هڪ پهاڪو آهي، جنهن جي معنيٰ ڪجهه هن طرح آهي ته، چڱن جو اولاد برو ۽ بڇڙو به ٿي سگهي ٿو ۽ بڇڙن ۽ برن جو اولاد چڱو، نيڪ ۽ صالح به ٿي سگهي ٿو ۽ ائين ٿيو به آهي ۽ لازمي ڪونهي ته چڱي جو اولاد چڱو هجي ۽ بري جو اولاد برو هجي. ڀتين کي به ڪن آهن. هي هڪ پهاڪو آهي. جڏهن به هڪڙو ماڻهو ٻئي کي ڪا اهڙي راز واري ڳالهه يا اهڙي ڳالهه ٻڌائيندو آهي، جيڪا اڳلو ماڻهو چاهيندو آهي ته اها ڳالهه صرف مون تائين محدود هجي ۽ ٻئي تائين نه پڄي ۽ ان ڳالهه جو آواز يا ان راز جي خبر ٻئي کي نه پوي. ۽ اهو ماڻهو ان کي چوندو آهي ته آهستي ۽ هري هري ڳالهه ڪر، متان ڪو ٻيو ٻڌي نه وٺي ۽ لکي نه وڃي، ڇو ته ڀتين کي به ڪن هوندا آهن ۽ ڪو متان ڪن ڏئي ٻڌي وٺي ته پوء؟ ڀتين تان ڀت اڇلائڻ مان فائدو؟ هي هڪ پهاڪو آهي، جنهن جو مطلب هي آهي ته مرجي ات جت مان ملي يا بي مقصد ڪم ۾ هٿ وجهي وقت نه وڃائجي ۽ اتان ڪجهه هڙ حاصل ڪونه ٿيندو، تنهن جي ڪري پنهنجو وقت فضول ڪمن ۾ نه وڃايو ۽ چڱا ڪم ڪريو جن مان فائدو به ٿئي. ٺلهو ڀتين تان ڀت نه اڇلايو، ان مان ورندو سرندو ڪجهه به ڪونه.